حکم کیتے، اولاد ذبح کر تیار تھی ڳئے۔ ہݨ میری طرف ݙیکھ، چھری چلاوݨ والا نبی ہووے، اے علم نہیں بچسی یا کوئی نہ۔ نبی دی طاقت 100 آدمی کنوں زیادہ ہے۔ نبی دا اخلاص ساری امت دے اخلاص کنوں زیادہ۔ نبی دی وفا ساری امت کنوں وفا اچ زیادہ ہے۔ حضرت ابراہیم چھری چلیندن، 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 نازک گردن ہے، اڄاں منہ چوں خوشبو کھیر دی امدی ہے، پر چھری چلدی نہیں۔ حضرت ابراہیم چھری کوں آہدن، چل، چل یا سکین۔ کیا چھری آکھݨ لڳدی ہے، او ابراہیم، میں تیݙی مناں یا تحت ثریٰ کنیں، عرش معلیٰ دا جیڑھا خالق ہے، مشرق۔ توجہ ہے، توجہ فرما۔ رب نے قرآن وچ فرمائے، چھری آکھیا منے اللہ دا۔ ذرا سوچ تاں سہی، اپݨے بارے وچ سوچ۔ اللہ اکبر۔ چھری کوں چلݨ کائیں نہیں ݙتا۔ بݨا، بݨا، بݨا۔ تساں کیا ہی وے؟ او بے مندر۔ پڑھو مثال۔ جی ہاں، ٹائم تھیا ہووے۔ سارے ساتھی توجہ فرمیسو۔ مرکزی جامع مسجد قباء اہل حدیث چوٹی والا شہر دے اندر شہر آلی مسجد، اوندے معاملات ٹوٹل میں سمجھداں تے جیڑھا عید دا چندہ تھیندے، اے چندہ وی میں ہوں مسجد دے اندر اساں استعمال کریندے سے۔ اتنا وی بھائی۔ بعض کہ عید اتے ساݙی بھرپور ہیلپ کیتی کرو، کیونکہ اوندی وجہ اے ہے کہ جیندے اساں وعلیکم السلام بھائی۔ استاد صاحب دی وݙیرا صاحب تہاݙی پہلے بھری سے۔ خیریت سے، ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک ہی، فٹ ہی، خیریت ہے۔